في سنوات التسعينيات سبيسيالمون شهر اكتوبر اكزاكتومون او فيت راح تحوست شويه ولقيت كلكو بيتيت شونسون اللي كانوا خرجوا با دي بيتيت شونسون مي دو غران سوكسي مين دو ريان لي زاني 90 كانوا خرجوا دو تري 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 غران سوكسي دونك حوست شويه جي تشيكي من 1991 1998 99 ا بوبري وشفت à l'époque واش كان اون فوغ واش كانوا وشكون هما كانوا لي شونسون لي بلوز ايكوتي نروحوا نسمعوا لو بروميير تيت براين ادام اي براين ادامز في 1991 كان خرج everything i do it for you اون شونسون لي كانت دارت حاله في الولايات المتحده الامريكيه دونك كانت نومي في لي غرامي اووردز في 1992 كانت تانيت بور لي اوسكار دو سينما elle était enfin diffusée enfin jouée pour les Oscars du cinéma. Donc c'est une chanson juste extraordinaire. Had Lornia qui est traduite fi 1991. La كانت موسيقى بكري والله. Allez, le deuxième titre li khayertou lkom donc c'est mine de rien qui est traduite fi 1992. Snoop Dogg et Dr. Dre qui nous خرجوا la première week qui nous خرجوا la chanson li راكم تسمعوا فيها donc elle est très compliquée Nothing but a G Tang Dr. Dre parce que طبيب Dr. Dre Dr. Dre c'est le premier single de Dr. Drake de Dr. Drake Dr. Dre en collaboration avec Snoop Dogg d'ailleurs même le clip Kendallou Dr. Dre Dre علاش راني نقول دري باسكو فراسكا وكيكي نو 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 كيكي راهو في فراسك وخطونو بيها ساشون كو هاد سيتي ان سينجل لي كان خرج في لا شونسون في الالبوم ذا كرونيك نروحو نشوفو شكون هي لا ثوازيام شونسون ايوا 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 شكون يعرفها هادي ماشي رولينغ ستونز نو نو سي با لي رولينغ ستونز سا سي فريدي مارتي سمعوا راه سمعي لي والله عطينا ولا غنقولها واحد الشيخ الشيوخ اللي كانوا كنا في لوتيل قاعدين في شومبره تاع واحد دي بيتلز جايزين مقطعين رواحتهم هكدا كاع كاع واش يقول لي هادو لي بيتلز يا ولي بيتلز باش تشوف لي بيتلز كيفاش كانوا سا سي فريدي ميركوري الشونسون اللي كانت خرجت في 1993 دونك ساشون كو فريدي ميركوري سي لان دي بلو غران شانتور كو لا تير اي بورتي دونك il était le chanteur et le pianiste à le groupe Queen s'il vous plaît دونك مات كان مات يعني بهذاك المرض اللي هو سيدا كان في عمره 45 سنه الله فطاو اي اي كانوا يغنوا كيما المازوني انتما باك تحبوا القاوري هذا ماك شكون يعرف هادي اه وي وي فرانسيس هذا نو فرانسيس ساتريك فرانسيس كابرال كابرال اكتوبر اكتوبر سي سا سي لا شونسون زي لحقت شنو انا في مواد اكتوبر قلبي خلاص وي في مواد اكتوبر خرجت لا شونسون اكتوبر تاع فرانسيس كابريل في 1994 دونك سي لا 8ème بيست تاع لو الالبوم سامدي سوار سور تير سورتي دونك فوالا سو فو فرانسيس كابريل وي الالبوم اسمه سامدي سوار اكتوبر راح غير في الوقت حاجه كبيره فرانسيس كابريل اه وي في 1995 خرجت هذه سيلين ديون ايه سيلين ديون سمعوا شوية شحال حبها بزاف هادي C'est une chanson qui est traduite de l'album de Fiafusamia Oukhamsa ou Tessain, qui est écrite par Jean-Jacques Goldman, s'il vous plaît. Et J. Kapler, donc c'est une chanson qui est top 1 en France, qui est top 1 aussi en Belgique. Jean-Jacques Goldman. Aïcha. La chanson prochaine, donc c'est Love Thing, signé Shkoun. Britney Spears, non? Britney Spears. لا لا. Maria Carey. لا لا. Jennifer Lopez. بنات القرفة. Lopez. C'est Victoria Beckham, Melanie Brown, Gary Halliwell et Emma Bunton alias Spice Girls. Spice Girls. Spice Girls. Spice Girls. Spice Girls.
Ah, un groupe mythique, un groupe anglais mythique, la musique british kent vraiment, genre vraiment au summum. Head l'époque. Allez, une autre chanson. Head il chante depuis elle, vous savez aussi tout ça. Savoir sourire. Où c'est moi? Florent Pagny. Florent, voilà, Florent Pagny. La liberté de penser, là, là. Ça. La mime. نار دار نوتر دام باري راح فيها حاجة كبيرة هذا تاني savoir aimer voilà savoir aimer c'est une chanson اللي كانت خرجت في 1997 donc c'est une très très belle chanson تاع Florent Pagny qui m'a كنتو سمعتوه c'est elle fait partie de l'album Bienvenue chez moi la prochaine نحكي لك عليها anecdote راح لا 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 أيوة هم لا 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 1998 قولك شكون جورج ميشيل عمرك شكون قالها جورج ميشيل شكون واحد المنشط العظيم في واحد الاذاعه العظيمه جورج ميشيل جورج مايكل جورج مايكل خرج اوتسايد اون شانسون اللي كانت دارت حاله في 1998 كان متاثر بالبالون اوف سايد Quoique la chanson, ou je veux dire le sens de la chanson, n'est pas très très catholique. En tout cas, quand classé numéro 1 fait hit parade anglais et fait Almarta Basta ou Achelin fait hit parade français. Avec George Michael, numéro 1. Numéro 1. Matt! C'est la George Michael! Eh oui! C'est une blague! C'est une blague! انت اللي تفنتو واخر اولي دار بوكله انا ميرسي بوك على لو تور هذا تاع التسعينات في الموسيقى العالميه سيرمون في الموسيقى الجزائريه راح نسموها كاع اليوم لا بلاي ليست تاع تاع ليدر انا واحد 99